وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. سورة الأعلى مكية. سورة أعلى مكة में नाज़िल हुई है। इसमें يومئذ يتذكر الإنسان. يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني. سورة الليل مكية. आप सूरत को रहने दो, आप वो पढ़ो, بسم الله الرحمن الرحيم. فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. जन्नती में कौन सा मध्य? मध्य से असली इसको बोलते हैं मध्य असली. मध्य असली वो है जिसमें रुफ़ मद्दा के बाद हमज़ा सुकून ना हो. या मद्दा का मखरज. या मद्दा का मखरज जो फिर चलो माशाअल्लाह. मुसाहिब नंबर 211. أعوذ